السلام عليڪم يا علي مدد هر گهڙي هر پلڪ. يار مان وارا بشو ڪٿي پرائي گهر ۾ آيو آهيان ڇا؟ يا امان ايڏي جوان ٿي وئي پوڙهيء مان. لڳي ٿو ته نشي جي ڪري امان ۾ مون کي پرينء ٿي نظر اچي. مئا انڌو آهين ڇا؟ پنهنجي ۽ پرائي گهر جي سمجهه نه اٿئي؟ انڌو بنڌو نه آهيان، نظر صفا چٽي آ چٽي، پر ڪڏهن ڪڏهن ڀنگ جي نشي ۾ بتالو کائي ٿو وڃان. هاڻي اچي ويو آهيان ته ڀلا ڪي ٻه چار ڳالهيون ڪري ڪچهري ڪيون. پوء تنهنجي مرضي چانهه ڍڪ پيارين يا نه پيارين. هل هتان، مان واندي ناهيان، تو جهڙي واندي کي چانهه پياريان. وڃ ڙي، معنيٰ ته تڏي جي مڙس ماڻهو ناهين. ڪا ڳالهه ناهي. وڃين ٿو يا سڏ ڪيان بابا کي؟ وڃان ٿو، وڃان ٿو. هربر پڻهين کي سڏ ڪري چوٿين رنگ ۾ ڀنگ وجهين، ها؟ ڀلا هڪڙي ڳالهه ته ٻڌاء، اها سدوري ڪنهن سان ڀڄي وئي؟ مون کي ڪهڙي خبر، مان ڪو سدوري سان گڏ هيس ڇا؟ نو پرابلم، نو پرابلم. هڪ جيتريون ڇوڪريون اهڙي قسم جون ڳالهيون هڪ ٻئي کي ضرور ٻڌائينديون آهن، سمجهي؟ ٻڌ، ڳالهه ڪنهن سان نه ڪجانء، باقي اسان به ان قسم جون ڳالهيون هڪ ٻئي کي ٻڌائيندا آهيون. خدا جي واسطي منهنجي جان ڇڏ. هاڻي ڏٺئي نه سدوريء جا ڪم، ڪيئن بنڀور کي باهه ڏئي ۽ ڀڄي نڪتي هلي وئي. پر پاڻ ائين ڪڏهن به ڪونه ڪنداسين، نه ڀڄنداسين نه اهڙي ڪا خواري کڻنداسين. باقي شادي هڪ ٻئي سان ڳائي وڄائي چاچن مامن کي گهرائي نڪاح ڪبو، سمجهي ني؟ وڏو ڪاڄ ڪندس مان. بابا او بابا، بابا هي ڏس بشو. وڃان ٿو وڃان ٿو، ائين هربر خوار ته نه ڪر. ڪٿي اهو ڪم گلو جو ته ناهي؟ ڳوٺ جو ٻيو ماڻهو اهڙي حرڪت ڪا به نٿو ڪري سگهي. ٿي سگهي ٿو. پرو ڀاء، اڄڪلهه جي نوجوانن مان عزت، احترام، حياء، شرم وارو قدر گهٽجي ويو آهي. ڳوٺ جو ڪو به ماڻهو ٿي سگهي ٿو ۽ ڪنهن تي به شڪ ڪري سگهجي ٿو. ها سلطان، تون ڇا ٿو سمجهين ته اهو ڪم ڪنهن جو آ؟ پرو، اها مون کان وڌيڪ توهان کي خبر هئڻ گهرجي. مان ان ڳالهه کي وڌيڪ نٿو سمجهي سگهان. اها خبر وڌيڪ عورت کي ئي پئجي سگهي ٿي. ها، اها ڳالهه به آهي. توهان ادي شمع کي چئو ته هوء ڳوٺ جي عورتن سان حال احوال ڪري. اها خبر عورتن کان ئي پئجي سگهي ٿي. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.